Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 5. Donc aujourd'hui, nous avons une leçon de conjugaison intitulée Les verbes du troisième groupe au présent, dans la page 154 et 155. Donc nous avons déjà fait la leçon sur la conjugaison du troisième groupe. Donc اليوم عاوتاني غادي نزيدو نديرو لا كونجوغيزون بالنسبه لدي فيرب اللي ما سبق ليناش شفنا في الحصه السابقه. دونك لي فيرب دي تروازيام جروب بيان سور هما الافعال ديال المجموعه الثالثه. كاين عندنا لي فيرب دي بروميي جروب هما اللي كيتسالاو ب او ار، عندنا الدوزيام جروب اللي كيتسالاو ب اي ار، وفي لا كونجوغيزون افيك نو كنقولو ايسون. والباقي ديال لي فيرب كلهم اللي الى استثنينا لي فيرب du premier groupe, deuxième groupe, ce sont des verbes du troisième groupe. Donc d'abord on va commencer par j'observe et je découvre. ألاحظ وأكتشف. L'eau recouvre une grande partie de la planète. يعني الماء كيغطي واحد النسبة كبيرة من واحد الجزء كبير في الأرض، في الكوكب الأرض. Les usines mettent les déchets dans des fûts qu'ils jettent à la mer. Donc المصانع كيرميو لي ديشي ديالهم في واحد المجموعة البراميل، وداك البراميل عاوتاني كيلوحوهم في لا مير، في البحر. Les déchets peuvent se répandre dans la mer. كيمكن هادوك البراميل ينسكبوا في البحر. إذن غادي نمشيو لجو مانيبول اي جو ريفليشي سوليني لي فيرب كونجوغي. دونك هنا كيفاش كنفرقوا بين ان فيرب كي كونجوغي اي ان فيرب كي ني با كونجوغي. ان فيرب كي ني با كونجوغي كنقولوا الانفينيتيف. دونك لي فيرب الانفينيتيف ديال بروميي جروب معروفين ب او ار، الانفينيتيف ديال دوزيام جروب اي ار، ولا تروازيام جروب. لو تروازيام جروب فيه بزاف. دونك كاين اللي كيتسالاو ب اي ار، كاين اللي كيتسالاو ب ار او، كاين اللي كيتسالاو ب دي ار او، كاين اللي كيتسالاو ب دونك il y a plusieurs او اي ار. دونك دابا هنايا هذا recouvre c'est un verbe du troisième, c'est un verbe qui est conjugué. في la deuxième phrase عندنا met c'est un verbe conjugué, jette c'est un verbe conjugué. Les déchets peuvent, c'est un verbe conjugué. Répondre, c'est un verbe qui n'est pas conjugué. C'est un verbe qui est à l'infinitif. Donc là, on ne doit pas confondre entre un verbe qui est conjugué et un verbe qui n'est pas conjugué. La deuxième question, à quel temps sont-ils conjugués? Donc, les verbes, les sternaliهم, à quel temps sont conjugués? يعني في أي زمن مصرفين. Donc هنايا غادي نشوفوا باش كيتسالى هذا. اذا كيتسالى ب او، هنايا او ان تي، هنا او ان تي، هنا او ان تي. هذه سي اون انديكاسيون كو لي فيرب سون كونجوغي او بريزون. هذوك علاش؟ لان لا تيرمينيزون هي اللي كتميز ليا لو فيرب. باش نعرف واحد لو فيرب ا كيل طون ايتيل كونجوغي، هنا خصني نعرف لانفينيتيف، لي زانفينيتيف ديال لي طون. هاد لي زانفينيتيف باردون ماشي لي زانفينيتيف، لي تيرمينيزون ديال لي طون. هاد لي تيرمينيزون هما سو سون دي تيرمينيزون ديال بروميي جروب ديال لو بريزون. دونك لي فيرب سون، دونك لي فيرب سون كونجوغي au présent, au présent de l'indicatif. La troisième question donne leur infinitif. هنا خصنا نرجعوهم للانفينيتيف، هما مصرفين، حنا خصنا نستخرجوا منهم الانفينيتيف. بالنسبه للبروميي verbe recouvre، recouvre. Donc هاد le verbe recouvre، donc recouvre l'infinitif نتاعو c'est recouvrir، recouvrir. Le deuxième verbe عندنا met، met c'est le verbe mettre.
Le troisième verbe عندنا jette. إذا هنا غادي لاحظوا كيتشابهوا في لا كونجوغيزون في التصريف ولكن ما كيتشابهوش في الانفينيتيف. هادشي علاش لي فيرب دو تروزيام جروب كنقولوا سو سون دي فيرب إيريغيليي، يعني غير منتظمين، ما عندهمش قياس، صعابين شويه، كاين تشابه شويه بين دي فيرب ولكن ماشي. دونك نورمالمون لو كان القياس صحيح غنقولوا جاتر نورمالمون، ولكن هذا كنقولوا جوتي، الانفينيتيف نتاعو جوتي. اون بو با، يعني ما يمكنش نقيسوه على متر، واخا هما في التصريف سي لا ميم شوز. لاحظوا بوف، دونك عندنا بوف. اذا هنا شوفوا الفيرب في الانفينيتيف ديالو كيفاش غادي. دونك بوفغير، لا بوفوار باردون، بوفوار. اذا هنا لو فيرب كيتبدل كومبليتوم. هذه هي دابا الصعوبه ديال لي فيرب دو تروازيام جروب. هما دي فيرب كنقولوا عليهم سو سون دي فيرب سماعيين، يعني بليس انت كتسمع بزاف بليس انت كتعرف تكونجوغيهم. سينون ما عندهمش اون ريغل جينيرال، ما عندهمش قاعده عامه اللي غادي تخلينا نضبطوهم. دونك لا دوزيام كيستيون هنا ا كيل جروب ابارتيان-تيل. دونك هاد لي فيرب اش من جروب كلهم كينتميو تروازيام جروب، كلهم كينتميو للتروازيام جروب. علاش؟ لان عندهم بالنسبه لي فيرب دو بريمي جروب عندهم اون ريغل جينيرال، دوزيام جروب عندهم ريغل جينيرال. لي فيرب دو تروازيام جروب ما عندهمش قاعده عامه للتصريف، وهنا كتجلى الصعوبه نتاعها. دونك غادي نمشيو لا كاتريام كيستيون. دون لا فراز بي رومبلاس لي زيزون بار تو. دونك عندنا لا فراز بي هي هادي، غادي نحيدو لي زيزون وغادي نقولو تو. دونك وغادي شنو هما لي شونجمون اللي غادي يحدثوا؟ غادي نقولو تو. دونك tu mets هنايا اس دائما لا كونجوغيزون دوزيام بيرسون دو سينغولير اس عندها ارتباط بتي دائما. دونك tu mets les déchets, tu mets les déchets dans des fûts que tu. Donc هنا que tu jettes, que هنايا عاوتاني غنبدلو ال لان الضمير ال هنايا في هاد لافراز، هاد ال كيعود على لي زيزون انيزون. اي دونك هنا غنقولو tu jettes à la mer, tu jettes. دونك هنايا à la mer. دونك هذه هي لا كونجوغيزون هنايا ولا كونجوغيزون هنايا. دونك غادي ندوزو لا دوزيام. دونك هنايا قالوا لينا عاوتاني غنحيدو تي وغنروبلاسيو بإل. كو رومارك تو. دونك غادي نعوضو دابا تي بإل، غادي نقولو إل مي لي ديشي، il met les déchets dans des fûts qu'il هنايا عاوتاني غنقولو qu'il jette qu'il jette à la mer. دونك لا كيستيون هنايا بالنسبه دونك فهاد لا كونجوغيزون شنو غادي نقولو كوم رومارك؟ هنايا لا تيرمينيزون شونج. دونك لا تيرمينيزون هنايا لا رومارك اللي غادي نروماركيو كو لي تيرمينيزون change. Donc voilà, on passe à l'exercice 5. La question 5, mets les verbes entre parenthèses au présent. Donc le verbe اللي عندنا هنا
pouvoir. C'est un verbe de troisième groupe. Aujourd'hui, nous. Donc, شنو هي la terminaison اللي كتميز nous ONS. Donc, شنو غادي نقولوا nous pouvons. Nous pouvons. Vous venir. Vous venez. Vous venez. عاوتاني هنا EZ. Aller. Le verbe aller. Je vais. Tu vas. وغادي نزيدو S. La question D. Elle ne. Vouloir. Elles veulent. Veulent. دونك هنا كاين ان شونجمون في الراديكال كبير. دونك لاحظتوا الراديكال كيفاش كان وكيفاش ولا. بطبيعه الحال هذا هو. هذه هي لا كاركتيرستيك نتاع التروازيام جروب. دونك غادي ندوزو لا باج سويفون. جو مونطري بار لو برونون sujet qui ne convient pas. هنايا غادي نحيدو اللي ما صالحش. هنا غادي نشوف vient. Vient عندي نو وعندي جو. هاد لو برونون بيرسونيل كتميزو او ان اس وبالتالي جو بار لو برونون كي نو كونفيان با. دونك نو هي كي نو كونفيان با. elle vous connaissez. دونك كونيسي عندي او زد. اذا غادي انا كنعرف بان هذه لا تيرمينيزون ديال دوزيام بيرسون دي بلوريال. دونك elle هي اللي نو كونفيان با. ليز عندي لا تيرمينيزون هي او ان تي يعني la troisième personne du pluriel يعني هذه ne convient pas. Donc la question 7 met les verbes au présent aux personnes indiquées. Donc عندنا هنا les personnes. هنا بالنسبة لفو عندنا او ان اس. بالنسبة باردون نو بالنسبة لهذه او زد. هنا عندنا او ان تي. هنا غالبا او ولا تي سا ديبون. هنا تي غالبا كتكون اس. اس. دونك هادو هما لي تيرمينيزون ماشي جينيرال ولكن لا بلوبار دي كا. apprendre. دونك هنا qu'est-ce qu'on va dire tu apprends. Tu apprends. Tu apprends. إذن غندزيدو اس ديال aller tu vas. pouvoir tu peux. إذا لاحظوا هنايا كاين عاوتاني إما اس ولا إكس. إذا هنا كنقولوا بأن لا تيرمينيزون ماشي جينيرال. عاوتاني فينيغ غنقولو tu viens وغادي نزيدو اس لأن اس كيتميز ب اس. بالنسبة لنو qu'est-ce qu'on va dire nous apprenons. Apprenons. Nous allons. Nous pouvons. Nous venons. Apprenez. Apprenez. Vous allez. Vous pouvez. Vous venez. Donc, بالنسبة la troisième personne du pluriel, elles apprennent. Apprennent. Donc la terminaison هي ENT. هنا لاحظوا هنايا غادي تبدل لا terminaison. هنا هذا c'est un cas exceptionnel. Ils vont. Peuvent. Peuvent. Ils peuvent. Ils viennent. إذن هنا كاين التشابه بين apprennent و viennent. Elle apprend. Elle apprend. هنايا دي. هنا لا تيرمينيزون لاحظوا مرة كتكون او مرة تي مرة دي. داكشي علاش كندير نقاط الحذف لأن ما كايناش ان ريغل جينيرال. هنا aller va. هنا ما كاين حتى حاجة. pouvoir peut. إذن هنا لا تيرمينيزون تي. vient. La terminaison T. Donc voilà بالنسبة لهذا l'exercice. غنمشيو l'exercice numéro 8. Complète les phrases avec le pronom personnel qui convient. إذا هنا غادي نشوفوا les terminaisons. شوفوا هنايا S. هنا عندي vont. هذه la troisième personne du pluriel. هنا عندي T يعني la troisième personne du singulier. هنا ENT la troisième personne du pluriel. هنا EZ la deuxième personne du pluriel. Donc
هنا يمكن بالنسبة لهذه يا إما tu يا إما je. كذلك je prends عندها نفس الآخر. دونك هنا نديرو tu. هنا il avec s ou bien elle. هنا la même chose. il ou bien elle. ولكن la deuxième لأن t كما قلنا c'est une terminaison ديال troisième personne du singulier. هنا la même chose عاوتاني il ou bien elle بالنسبة للفيمينا ou bien هنايا عندنا vous. Donc بقى لينا l'exercice numéro 9. Conjugue les verbes au présent aux personnes demandées. Prendre. Donc qu'est-ce qu'on va dire? Nous prenons. Vous prenez. Le EZ. Ils prennent. Donc هذه هي la conjugaison. هنا connaître نقولوا je connais. Vous connaissez. Vous connaissez. Elles connaissent. Elles connaissent. Donc هذا كل ما يتعلق بهذه الحصة حول la conjugaison ديال les verbes du troisième groupe, les apprentissages de français de la 5e année d'enseignement primaire.